जानते हैं, मैं अपनी तरफ से 4 माने बोल सकता हूँ अल्लाह ताला की मेहरबानी से। तो जो इंग्लिश समझते हैं, जानते हैं, जिन्हें इंग्लिश के बारे में पता है, वो कहते हैं ये लफ्ज पहले इस्तेमाल होता था, न्यू वर्ड इसकी जगह पे आ गया, ये इट इज ओल्ड वर्ड, ये पुराना लफ्ज है, इसको छोड़ो, आप नया लफ्ज इस्तेमाल करो। लेकिन अरबी जुबान अल्लाह ने कुरान अरबी में उतारा है और इस जुबान को महफूज कर दिया। अल्लाह के फजल करम से अरबी जुबान अरबी ही अपनी शान रखती है। तो अभी इसी दौरान तशरीफ लाए हमारे मोहतरम भाई अब्बास साहब, दिल के अथा के रंगों से आलू मसालू मरहबा। अभी हमारे बच्चे आपके सामने अरबी जुबान में एक मुकालमा पेश करते हैं, एक प्यारे दिलकश से अंदाज में, आप तवज्जो के साथ देखें, सिर्फ अरबी जुबान का लुत्फ लें, अगर जरूरत हुई तो तर्जुमा मैं कर दूंगा। फलियतफद्दल उजूज़ हादिल हफ़्ला अल-अख़ अब्दुर्रहमान व हफ़ीज़ुहु असदुल्लाह फलियतफद्दल वस्रिअ व अस्रिअ व ला ततअख़र बिसुरअ। هذا يأتي بابا وحفيده يأتيان ليرى المدرسة وأهميتها وبيئتها، كيف الطلاب هنا يتكلمون باللغة العربية. الأخ عبد الرحمن يأتي ويتكلم مع هؤلاء الإخوة باللغة العربية. اسأل بابا اسأل. هذا عبادة. ينبغي أن تكون العصا في يديك بابا. السلام عليكم ورحمة الله وبركاته يا أولادي. وعليكم السلام ورحمة الله وبركاته يا بابا. أهلا وسهلا ومرحبا بك يا بابا في مدرستنا عثمان بن عفان Educational Complex. كيف حالك يا بابا؟ هل أنت بخير؟ نعم، أنا والحمد لله على أحسن حال. وكيف صحتكم يا أعزائي؟ نحن والحمد لله على أتم صحة وعافية. تفضل بالجلوس واسترح وأنت في بيتك. ما هو المفضل لديك من الأطعمة والأشربة؟ لا يا أبنائي، أنا بفضل الله وكرمه شبعت وارتويت قبل قليل من الوقت. لا يا بابا، لا تحرمنا حق الخدمة. شكرا لكم على حسن توجيهاتكم، فأنا لا أريد إلا الماء الساخن. سمعا وطاعة، فها أنا آتي به. بابا يأتي بالكرسي ثم يجلس. رمان تكلم كأنك عجوز وصوتك قوي كيف؟ تفضل بشرب الماء يا بابا. ما شاء الله عليكم وبارك فيكم، لقد أحسنتم العمل وتحملتم المسؤولية. هل لي أن نتعرف على ما جاء بك في مدرستنا هذه؟ سمعت أن في مدرستكم تعلم اللغة العربية، وجئت لأرى بيئتكم العربية وأستمع إليها منكم. بشرني عن أحوالكم في العربية، كيف تجدونكم الآن؟ الحمد لله، تطورنا كثيرا وانطلق لساننا بالعربية. هل تواظبون على التكلم بالعربية؟ نعم، نحن نواظب دائما على التكلم بالعربية. من أرشدكم إلى هذه المدرسة؟ عرفت عنها من الأستاذ الذي حفظت القرآن عنده. أتعرف كم مدة هذه الدورة؟ مدتها سنة كاملة. أيستطيع الطالب
أن يتعلم اللغة العربية في غضون السنة. يمكن ذلك بجهود مستمرة وبالمواظبة على البيئة. كم بالمئة تفهمون العربية؟ نفهم 60%. أبنائي، ما هو السبب أن طلاب المدارس العربية لا يقدرون على التكلم بالعربية؟ أصلا يا بابا ليس لديهم بيئة اللغة العربية. جزى الله أهل المدرسة وأحسن الجزاء، إنهم أتاحوا لنا فرصة لتعلم اللغة العربية. والله أسعدت صدري مكالمتكم بالعربية. दादाजी मैं भी आज मदरसे चल रही थी अगले साल दाखिला लूंगा. أحب أن يلتحق حفيدي هذا بمدرستكم. فكرتك طيبة ممتازة يا بابا. كم تسعدني، كم تفرحني زيارتك يا بابا. أنا أيضا سعيد برؤيتك. حسنا، نلتقي نتقابل فيما بعد. شكرا لك يا بابا، تفضل.